صرف دارن لازم خرابی تو کا خرابی پتہ شرری دماغ کے اے ہوگا پتہ شک نستن بلے ما گوشن کہ اے شرری شروعات بھی کم کار مرض بھی تو ای بابتا علمہ اسی تو کا زانت شعور ہم اثر است ہیں بلے ہمیں سوشل میڈیا زانت شعور دیا گیا برائیا تو کا یہ سینچو لائی کیا ہم ودی کن کے تو بد و شرری نعمہ فرقہ بکنے تو اے گمان ہم ستے کہ دیم طرح آئیے کار مرضی شتر بھی پچھے مردم زانا کی ایک چیز یہ ڈر نہیں آ گئے تو آئیے داری آئیے نقصان برداشت کم تو ای بابتا جیڑے گی بلے پتہ ہم یہ تبلیغ یا اے سر و سوچ مسترینانی کسترینانی سر بھی تاکہ آئیے بابتا گیشن چکیش سرپدی و ذات بھی ہو لوگ ماحول اسکول ماحول لازم بلے اثر دورداں یا چاگردے یا ما اسٹوڈنٹانی کے آئی سنگت و دزگوارم تو لازم آہم آہاں شہر ماحولہ چی مردم اثر زوری تو ای ہوں بلائیں جوانے چیزیں جی وجہ آگاں چونکہ میں کہہ رہا کمزوری بو گئے تو ناواندگی ایک بلائیں وجہ سبب ہے بلے چاگر تو کامی چونکہ یہ حالات گزاں بھی من علم جوانی نمگا رجحان ہم بھی ما امیدوار ای واسطے بھی کہ ہر حرابی پشتہ بے شر کی کہتے ہیں بلے موشن آشر گیشن سے گیش بھی ترند بھی اور عرابی کم نقصان بھی تو ای بابتا چیز سر و سوج ہے چیز ضرورت ہستے یا ایوڑے ماحول لوگ تو کا یا اسکول تو کا یا ما بچکانی جنکانی سوسائٹی اچھو اثر دوردم سر چوک تگوشتے کہ وانندہ یہ غلطی رقم مکنن بے وانندہ کے استن تھا یہ غلطی ممکن کہ شاوان نسبت زیادہ بکنن تھے اول تویشن کہ ہمیں کیریکولم کجام وانگے کے نصاب نصاب تا باید نوکین چیز شامل ببین کہ اما انٹرنیٹ ہے کجام چیزانا کجام پرپز خاطر کجام مقصد خاطر اما استعمال کرتا کنن اگر منی کتاب تا یا نصاب تا پرائمری سطح چیشی ذکر نے اور گسے تا منی اویلیبل منی دستائیں منا مل لگیں آیا من ایشی ذکرہ ہوتی کتاب انتا نہ کھنین تو شیشی ہمیں ظاہر بیت کہ زاگ انچین آئی عمر کچائیں بیت دماغ سوچ جن تیار ماسپس منا پچے گوشگن یہ چیزا ما کھنے ضرور آئیتا اتی دلے وشی خاطرہ یا نوکین چیزی پٹھا کے خاطر پٹھو لو ٹھکن کہ پٹھین یار یوٹیوب ایتا چیو وست فیس بک ایتا منا چیو مل دی ٹک ٹاک ایتا من چیو گندین اگر منی نصاب ایتے چیز شامل بوتے نا منی ٹیچر منا بوان انتے نے کہ بھائی اما شا ٹک ٹاک کا خالی ٹائم پاس کنگی نہیں تھا ہمارا فیس بک یک ٹول ہے آئر اما چھے وڑ استعمال کرتا کنن کہ ہوتی یک میسیج ایرا جوان پیغام ایرا اما شے ملکا دیگا ملک ایرا داتا کنن اما ہوتی اما کسان جاگان پکنک پوائنٹ نا خوبصورت نشان داتا کنن دومی ملکان کے بائی شما بیایت ایجا اگر وزٹ کنت یا اما ہوتی یک کسان میسیج مقصد ایرا ڈنا دیم دے گا لوٹین آئر امن استعمال کرتا کنین چونکہ نصاب تی گپا ذکر نے اور منی گسیتا منی دستائن تویلیبل من ارج ورڈ لوٹین ہر ٹائم ابلوٹین استعمال کرتا کنینے تو ایشی تا علم گوار اوار امی ماسپس سے تو ذمہ داری استا سرکار باید ان کے نصاب تی چیزاں نو شامل کن چونکہ اولا اما پریمری اتوانتن تو پریمری سطح عربی ذکر نہ آتت شسکس تا یک سبجیکٹ یہ کرتن تربی ہے نو نمائرہ بدلش کرتا عربی زبان ہے کنگے بجائے دا قرآن پاک ہے ریش کرتا نو ظاہر انگا پہ اما اسلامی وڑے تا قرآن پاک رہا ہر مسلمان روانگین تو صحیح اگر غیر مسلم اخلاقیات وانی تو مسلمان آئرہ بجائے عربی زبان الکنگے عربی زبان الکنگے میں چی مقصد دینا آتت تو اما دا آیالش کو کیشی ضرورت کم من بنسبت قرآن پاک ہے نو ندا اما یال کنن کے ڈرائنگ انچین سبجیکٹ ایرش کرتا کہ آئی اے وقت تا ضرورت نہیں اگر کس سے یہ وانا گا لوٹی تے صحیح انگا پہ کہ پرائی ایک آپشن ایر کنن کہ بائی تا کمپیوٹر وانے سوشل میڈیا وانے یا ادھر ڈرائنگ ارے رکھنے تیال کنے کہ آہستہ آہستہ ڈرائنگ رجحان ختم بیان کن توریشی زیادہ دیماغ ہے چونکہ یہ ایک آمدن یک روزگار ذریعہ تھی منوچی باندہ نوکین دنیا تا یا جدید دنیا تا چونکہ واجہ آئی چھو اے آئی ذکرہ کرتے آؤ کہ وقت تا بازین شعبہ میں ختم بین شیشی آئے گا پد رائٹر اور لکھے تے مٹائن تے فلمیں تا اے اڑ بیگین ڈرامے تا اے اڑ بیگین تے گانا اے اڑ بیگین نو نماد دتا خالی ہوتی اسکرپٹ مان کنے اور آتا پورے سٹوری ہے دن کہ تا اے اڑن جاگے شارٹ کرتا کنے گی تا اے اڑن مکانے
ایون یہ دسکان کے آرکیٹیکٹ کارم ختم بے گئن تب سے مننگ سمپلاٹ ہے من دا مکان بندگلوٹین یہ شیتا منا 2 واش روم ضرورت ہیں اٹیچ یک کچن ضرورت ہیں آ پڑتا نقشہ دن اما سیکنڈ نہیں صاحبہ آرکیٹیکٹ دبشوتے نے زاری منتم کرتے نگے آہی منت تبزرتے نے پیسہ امداتے نگے یہ دا بیٹھے بیٹھے توت آرکیٹیکٹ جوڑ بوتا ہے تو گوشہ کے مقصد ہے کہ ہمیں ذمہ واری جوڑ بیت ماسپس ہے ٹیچر ہے سوسائٹی ہر مردم ہے کہ اتی زاگان یہ راب گوشت کہ بھائی یہ رات روگین بازوان تو لازمی شرف دار گوشک لوٹی کے لازم بازیں ورنہ ہاں یا نوجوان کے آہانی سمجھ یا سرپدی ذات یہ حساب نہیں تو پتہ اویلیبلٹی ہر چیز ہستے ہیں ویڈیو دروشما ہستے ہیں آڈیو دروشما ہستے ہیں پتہ ایک چیک کو بیلنس نہیں ہر چیز یوٹیوب ہاس تو ویب سائٹ ہے رہا تو لازم آہانی اثرات بتو کم پر کے آچوک کے کسانے عمرے تو آئی چیزاں فہمے تو نہ کم کہ کجام آئیے شرری واسطہ کجام آئیے بدی واسطہ تو یہ سر سوچ چونکہ نصاب تو کا جگہ پاگا تو نصاب تو کا علمی امرائیہ استاد مات پتے ہم ذمہ واری ہستے کہ بڑے بیکام بلے میں کرا نصاب تو کو واضح نزوری ہستا کہ ما نوکن دورے لوٹانی مطابق نصاب جوڑ نہ کوتا روایتی صاحبہ یہ نصاب جوڑ کوتا ماہیں بے ما روانی لازم آپ دا نوکن ورنہ چوں نوکے رہبان تو طریقہ سرپد کا جی وجہ کلم جان چونکہ شما ریڈیو پاکستان ہم ایک مزن پروڈکشن ہستے ہیں کا بلوچی براوی پشتو آزارگی زبان ہے کوئٹہ سنٹر میں گپاں تو آپ دو بازیں ویڈیو ہستا پڑھنے ریکارڈنگ ہستا ڈاکومنٹری دروشما ڈرامہ فیچر میوزک بلائیں شما کرامباری ہستے یا خزانے کے ہستے تو مروچی کی 21ویں صدی یا کہ ڈیجیٹل دور ہے تو شان دیمار کے ضرورت ہستے پرچہ کہ مروچی اگر ویڈیو یا گانا ہے دیما بیتیں پتہ پوری دنیا آئیا گوش داری تو چاری یہ حوالہ شما چے کارخانہ لوٹے یا شما ہوتی اتھارٹیاں چے گوشتا کہ مروچی شمع کے ازان پبلک کرنے کے واسطہ یہ چے کارخانہ ضرورت جی اوزا صاحب بچا یک دوران اما ٹیما کی ما بیچارے بلوچی کے موسیقی اگر ما گپا بجنی بلوچی موسیقی کے بندات بتا اما ٹیما چے ہمیں ریڈیو پلیٹ فارم دگے نہ بتا نہ ریکارڈنگ کمپنی بتا بلوچستان تو کا نہ دگے وڑے گلوکارانہ ذرائع رستہ یا کہ وڑے آسراتی رستہ کے دگے جگہ ریکارڈنگ بکنی تو یک ریکارڈنگ کے ذریعے کہ ریکارڈنگ ریڈیو بتا شست دہائی چے بغیر یا پنجاو پنچا چے دیما پنجاو چارہ کے ریڈیو پاکستان کوئٹہ سنٹر دا جوڑ بوتا پدا ایشیا چے 4-5 سالہ رند کے ریکارڈنگ سو تو گانا ہے زیملے سسٹم کے شروع بوتا تو دور ریکارڈنگ عام مروچی تک ریڈیو پاکستان کوئٹہ اما میوزک لائبریری اما وڈ ایران تو ضرورت بالکل ایک گپے تھی گپ بالکل صحیح ہے کہ انگین ڈیجیٹل دور ہے تو کا ماوتی اما بچا ٹیپ ختم بتگا دورنا یا اسپول شکل ریکارڈنگ بتا اسپول نمبر کارمرز اسپول کارمرز کرنے گیا مشینری تیرن اس کے تو چون یا گوش دارے کیسٹ دور کے یک زمانے مادستا میں کیسٹ ختم عام ختم بتگا ٹیپ نو ذریعہ بتگا پر اندا کہ سی ڈی ات کا یو ایس بی ات کا مرچی بندہ آنی ضرورت نہیں کہ نیٹ ذریعہ یا یوٹیوب ذریعہ تھی ہر وقت موبائل سی ڈی کارمرز بوگانے تو بالکل ایک پہ ضرورت ہے ماں وتی ادا تک ادیا کوشش کو تھا کہ ماں ارچی اما شروع ریکارڈاں وغیرہ کہ اما زمانہ فیض محمد بلوچی کے ریکارڈنگ بتگا مزہ نہیں تے دے کہ میں بلوچی ہے یک پہچان یک نام ہی آنی ریکارڈنگ کم کم اما وتی اما سکتا چے ارچی کوئی ما کوتا او انگا مکنا نگائیں واقعی تی گا پمیشن کے میوزک چے ابید اما ڈاکومنٹری استا فیچر استا او ریڈیو ڈرامانی یک زمانے اگا مزانی دوری ہوتا او ریڈیو ڈراما مخلوق انٹرو ہوتا گلگدار ہوتا مزانی پرسنالٹی یعنی تو ای میکرا استا ای میکرا اما میں ہمبارن تو کا موجود ہے بل ایشی کی ضرورت ہمیں گپے ہیں کہ انچو ایشانی سر توجہ دیے گئی ہیں ایشان دیما آ رہی ہیں ایشان کنورٹ کرنے گئی کہ نوکین دورے مردم نوکین نسل مردم آزمانہ شعر و صوت و ڈراما و فیچر و ڈاکومنٹری و آزمانے پرسنالٹی انٹرو عام گوشداش کت بکنا وش کت بکنا ما وتی دا وتی بساتا تک ایک کوششی جو دے کنا گائیں کہ ما ایشان دیما بیاریں او یہ درگتا کہ ما سوشل میڈیا نوکیں اما جدیدیت کے استے ریڈیو چیٹ کر ما پوڈ کاسٹ یا فیس بک پروگرام ہم شروع کرنے گئے اسی ذریعے ہم کوشش کرنے گئے کہ ارچک میں ہم کوہنے ساز و زیمیل استا ہم چون بتی نوکی نسلہ گوشدار آنا ہم بوشیں کہ یہ ہم ریکارڈنگ میں ہم زمانے گیا استا ہم گوشی بیدارا تو یہ درگت ہوتی یہ کہ سوشل میڈیا میں پروگرام استا یہ پلیٹ فارم ذریعے ہوتی ہم کوہنے شعر و سوتا ہم نشر کرنے گا
شنگ تالان کنگا کہ مخلوقن دیما ہم بیان تے بس جوان لازم شرف در اشکروں کا یہ چیز ضرورت ہستے پرچہ میں پی ٹی وی کوئٹہ سینٹر بھی ادا ہم مزن ازان کے ہستے بعد ادے اتھارٹی اختیاردار ہم ادے میوزک یا ادا انٹرو مختلف مشاعرہ بتا تو لازم پی ٹی وی کوئٹہ سینٹر ہم تاریخ کو ہنو قدیم میں آئیے ہم آزان کا تو کا بلوچی براوی پشتو اردو بدن پروگرام ریڈیو پتہ زارگی یہ پروگرام ہے ہم اثر بتا کہ اب بلوچی اردو پشتو امرائی ہے تو یہ دوئیں بنجل ہم پساز زملے والا یا پروڈکشن والا تو اہم ادارہ بتا تو ایشانی چیزاں دے مار کے انو کی دورہ ضرورت ہیں پرچہ باندھا میں اسپول ہستا یا ما ٹیپ ہستا یا ما مشینری ہستا او کارمرز نہ بان نو نہ بان لازم آہنی ہم یاد ہستے یا وقت بلکہ کہ ہمیں چیز پتہ گوشدارہ کو چارک بوت نہ کنا نو انو کی دورہ ضرورت ہستے کہ شام بعدیں مرچی ڈیجیٹل دورہ کے تو دیما بیا رہے پتہ پبلک کنے پتہ تو چھوٹے تھے پتہ عوام کے گونے پتہ وط شنگ کا وط گوشدار تھے پتہ گار بیگوا وط نبی بلے شرط ہے کہ تو آئیے ڈیجیٹل تورا بہار سر بے کا سر کنے پتہ آئیے گار بو بزن گرام بھی تو یہ وبتا علمہ جیڑے گئے ضرورت ہستے اگر چونکہ موبائل ہر مرد میں کرا شر موبائل ہست بلے موبائل ضرور فونا دے وتی ذاتی کارمرزی امرائیہ بلے کریٹیوٹی واسطہ ہوں کارمرز جوان بتو کن تو ویڈیو ریکارڈ کو تو کنے یا آڈیو ریکارڈ کو تو کنے یا موبائل تو کا دے ایپ آنے ذریعہ بعضیں کار بتو کم ساز زملے والا تو مطلب کٹنگ مطلب کہ آئی تو کا ساز مانگ کنا کو دیکھے بعضیں انہوں بتو بلے میں معاشرہ پتہ میں ناون دی سمیں کہ آئیے ای وڑا کارمرز نہ کن کہ وڑا ضرورت ہستے او آداب حوالہ تی ہم تعلق ہیں تو میں خاص کر بلوچی یا براوی کلاسیکل شاعری بھی یا میں گیدی قصہ ببا تو لازم سینہ تو آہانی پہاز کے واسطہ مرچی ایک ملائیں ٹول ہے موبائل ذریعہ بھی بلے یہ چیز ورنہ آوڑاوتی علاقہ دماغہ چیزیں ریکارڈ نہ کرنے کا یہ چیزیں ضرورت ہستے ہیں. اچھا سر زبان انتا گپا کرتے واجار نونو اگر اما یہ وقت تا یال کنن کہ دنیا تا افتنے مزار کچ زبان گشگا بیت اور ڈیجیٹلائزڈ زبان صرف ہزار انت یا کمنگیشن آیا یہ زبان باندے جدید ان دور ٹیکنالوجی تیز رو کن دنیا تا ماننت یا ختم بین یہ ہم اتی جگہ ایک سوال ہے یہ ہم بختاورین کی بلوچی یہ تھا مروچی گوگل ٹرانسلیٹ ہے تا بلوچی جنے یا اے آئی یہ تھا بلوچی لفظ گشے یا زبان اور گشے آپ پڑھتا ٹرانسلیٹ کنتے بلوچی ہم سائگ براوی تنیختی گوگل ہے تھا ٹرانسلیٹ بیگا نہیں یہ پما یا کوئل ہے گپے کہ باندے روچا آیا براوی ہمیں اڑمانیت یا براوی ختم ابیت اگر مروچی ہمیں ادیب و شاعر دانشور اے چیزیں سرکارش نہ کو یا کس سے کہ شاعٹی تعلق دارے آئے چیزان کار نگپتن اور دیمانے اوڑتن ممکن کی باند براوی گشو کو اشکنو کم ببین بے شک کتاب بوتگن نونزی شمنی نظر گوست کے بلوچی اکیڈمی ارچنکس کتاب چھاپ کرتا ایک ویب سائٹ سرتر ملن کہ یہ کتاب کجا مواجہ گند کدی لکھک بوتا کدی دیماتا امیم ذمہ داری جوڑ ایشی تبید کے براویرا یا زارگیرا یا بلوچستان تے وقت تا تقریباً اشت زبان گشگبی یہ مچن سرا بحیثیت بلوچستانی یا بحیثیت بلوچ امار کارخانگی بیت باندے زبان پشت کپن نہ تو اے تیز ان وقت تا ممکن نہ انت کی توتی کلاورات گز کوماردات کنے اگر جدید ان ٹیکنالوجی ان گوار امگرین چنہ بے جی باز جوان جی شاید درہ علامہ یہ سوال ہم کہ مردوں ایشا نوازہ فکر مند ہے کہ بھی زبان مانا گنا مانا بلے میں کرا کہ مائی گپائے تھیں کہ میں لوک ادب کس کر بلوچی براوی بھی کماشانی سینگائیں یا پیریں زال بتگاں بعض چیزیں دیمات کا مطلب بطل دروشما یا چاچ دروشما یا قصہانی دروشما یا لوک شاعری عید کے تہرہ دروشما بعض مردمہ کتابی رنگا کار کو تھا بلے بعض انچی چیز استا انگت مردمانی دلتا ہاں سینگا ہاں تو آہانی پاز کے واسطہ منیلا موبائل یا انٹرنیٹ ڈیجیٹل ایک مزنی چیزی کہ تو تھی علاقے تو ایک کماشی یا زالے کر رہا لوگ ادب کجا بھی پہنا تھا بلدیں یا وشکن زاں یا قصہ زاں تو وہاں ریکارڈ کو تو کنے یہ توار بند دروشما کو تو کنے یا ویڈیو دروشما کو تو کنے یہ دوئی شکلہ بتو کن دیما کے پتہ شنگ بوان بھی ملو کا یاد کا وہ پتہ ای گار بھی گواچ رکھی تو ای باب علامہ ہمارا فکر کریں کلیم صاحب وہ تو ہمیں جو سستے کہ مرچی ای دورہ کہ ہر کسی کرے موبائل است
और हर इलाका है तो का नेटम गिश्तर मरचार से तो भले शान रिकॉर्ड कनेगे और रुझान मनो शे नहीं इसते कनेगा बाजे वरना है कनेगा भले बाज इनका तवज्जो दिएगा ने कोने ने किस्सा बा वशकंद बा चाच बा बतल बा या गुश्तन बा तो शानी पहाज के वास्ता शर रिकॉर्ड करने की चीज जरूरत है इसे बाज इसे अर्ज तक बाज है मतलब हर चीज के अन्नु के दौरे तकाजा तो पूरा कनक लोटे तरह डिजिटलाइज गुलते किताबें वती जिंदे फिजिकली अर्जश सकबाजी भले इसे तो कह पावत नहीं कि मैं एक किताब है अमी किताब फिजिकली शक्ल उदे मनी शिल्पा एरी या कि मनी मोबाइल एरी मैं मोबाइल पच की होती अमी किताबा वानी अमी यकिन किताबें सेम चीजें दा डिजिटलाइज मना रसगाई परचमा गया चीजें चैप्टर वन तो मगर मना दा मुकन रसमा दफ्तरात को पदा मोबाइल पच को सफर दोरावंत वहां सफर दोरावंत मतलब इसे कि एक सहूलती एक तरह अच्छे आसराती रास्ता के आइए तो अर्जा गया वती वक्त मुताबिक कारमोर्स को कने नो एक ही दौरा में मोबाइल सारी एक अगर चीजें हमारा रिकॉर्ड करने की बुता कसी के रशतगा बल्लोक के रशतगा के बल्लोक तो मारा पिला बतला माना ची बुता पिला शेर या सेपात ची बुता कसा कुछ आई वस्तु हमारा टेप रिकॉर्डिंग माई की इंचो सिस्टम में जरूरत मोबाइल एक का ये बस चारिंग पाम बको शगा आइए होती अर्ची की तरह होती किस्सा या कि गीदी किस्सा ही बुतगा या कि बतली बुता चाची बुता तरह के गोश्ती तो रिकॉर्ड को आइए कमो सही हो एडिट को तो या सोशल मीडिया प्लेटफॉर्म ये सारा तो अपलोड को आए कबदमान बुआ दोस्ती नहीं पूरी दुनिया आए तो कुजा भी जगह बलूच यारा कुजा भी एक मर्दम यारा ई से पत्ते ई अमा चाचे ई वशकंदे जरूरत बु तई वसीला चे तई एक कंट्रीब्यूशन है जुबान है अदब है खिदमत है एक वसीला ही बुत कुत के पूरे दुनिया है कुजा भी कुंडे एक मर्दम ये निश्चित के आयरा ई बताल ई सोच या ई सिफत हम तई वसीला यक्के मोबाइल है थ्रू चे आयरा सर बुत कुत का एक मजानी खिदमत है सर इसे मतलब कसे बेकनते इसे बलाई कंट्रीब्यूशन भी पर जुबान है वास्ता या अदब है वास्ता पहले डिजिटल दौर है तो का के एक प्लेटफॉर्म या जरिया तो ये चीज रहा इन पता इसे गते गपति क्वेश्चन के बता आरे बलूचिस्तान रकबा मजाने आरे इलाके वती अदबी लोक अदबी ये शायरी भी या वशकंद चाच हो तो आइए देखे सोर्स ने जरिया ने यकीन कि हमारे रिकॉर्ड का हमारे इलाके में हल्के मर्दम तो आदि मैदान दुमी हल्के मर्दम आ चीज सरपत भी और डॉक्टर साहब हम ये चीजें ना वसीला उदगे चुशिने से ना कम्युनिकेशन ये दौरा मतलब है कि कम्युनिकेशन है हमारे गैप बुतगा कम कनक बुतगा वादा ची बुतगा पीटीवी रेडियो जरिया चे कुजान भी चीजें तो औरता नाशक होता लस मकलू करा यकिन थ्रू चे सर बुता ना नु ऐसे के रिकॉर्ड सूरत तो बार बार गुजारिश खुद कने तो वतारा चे हम मुतलका मर्दमा चे सेंड करे आयराम सर खुद कने है ना हमें ए पानी जरिया तो डॉक्टर साहब इसी मतलब इसी अर्जश डिजिटल दौरा बल्कि वक्त तकाजा भी हमेशा बता रहा को अमग्रेंच करने के वास्ता पर धीमरू ये एक टूल ही हम हमेशा के तो बता रहा ये डिजिटल दौरा को अमग्रेंच बेका चाहे ती जुबान भी थी अदब भी थी वहां को जहानक भी थी सकाफती रुदों भी थी कुजाम भी पेड़ा या तो बिजनेस वगैरह अर्थ कुजाम ये कि तरह ये दौरे तकाजा नहीं पूरा करने के मुताबिक डिजिटल वर्ड गुमा अमग्रेंच बुएगी बाज जवान अगर हमें वोड़ा डिजिटल हवा अमग्रच बुआगिन मतलब नेट वाला इंटरनेट वाला गब्बू गए तो मैं लस मल्लू का चे दसबंदी करने ये वाला कि भाई वो ती चीज़ां पहाजा वीडियो दरोशुमा ऑडियो दरोशुमा रिकॉर्ड बेकना फिर रिकॉर्डिंग लूटी ना मर्जा डॉक्टर साहब इसी ता शमुचन ज़्याद मंगशिन के हमा अदबी गल के अस्तन थर इलाके था आवानी ज़्यादा जिम्मेदारी जोड़ भी चूंकि आम मखलूक करा इनका समझने से बारह था कि ये चीज़ और दोमी मज़े का पेशन के बाद वक्त हम प्रोग्राम तनिंदो कन आंख गौर तम गोश न दरने वक्त के मफारे का बैन वीडियो याल कनन अम्मा लव्स टू लव्स याल कनने मतलब आठ मुमकिन इनके प्रोग्राम था मैं दिमाग दिगा जा गए बीते या मन मसरूफ अबीन पद तसल्ली सरा अम्मा शायरिया अम्मा तकरीरा अम्मा शायरा अम्मा मतलन अम्मा तसल्ली सर गोशदाश्त कनन तो बायद इनके अर जिम्मेदार मर्दुम एक कंत के ईशान रिकॉर्ड कंत बाज जोन माल लुटे गिशिंग गप पले मारा वाहद मो नदा कलिमुल्लाह ती मेहरबानी की शुमात के आगा तई हम बाज मेहरबानी जी शरफदार उशकनो का चारू का इंटरनेट तो सोशल मीडिया वाला में गपन मकसद हमेशा के भाई हम चुक में वती जानती अस्ता कि भाई ब्लेसिंग ही तो वस्ते कुदरत नेम का या साइंस नेम का तो ये ब्लेसिंग भी मतलब विषय के देखिए नुकसान ये सबब जुड़ में भी तो ये जवानिया कारमर्स करने के बाद माँ दिलगोशी भी दी
उती सकाफत उती ज़ुबान उती कल्चर है इदिके फरहंगा दे महारा को पहाजा को रिकॉर्ड करने के शुमा इसे कारमल पे करें तो इसे पायदा बाज़ और दुनिया इदिके वेबसाइट हो जवानी चीज़ें का पायदे चेस करें तो लाजम साइंस से हर इजाज़त इंसान फ़ायदे वास्ते तो ये बाबत आप फिक्र भी करें शब्द रंग अमित दाका मरुचि की मराकश कारमस्तर और सूचकार बलूचखंड जमालदीनी मेहमानदार डॉक्टर जाहिद से मोकल विदित अल्लाह बाउट